السلام علیکم ایوری ون، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں ہاں تہاݙا بھائی یاسر شرارتی۔ اڄ میں یوٹیوب اور ٹک ٹاک دی ادری ہستی دا اپݨے یوٹیوب دے وچ ناں ݙیوݨ چاہندا اور نمبر شیئر کرݨ چاہندا۔ ایں چیز کوں تساں غور نال سݨائے وے سہی اور ݙکھائے وے سہی۔ انشاءاللہ ویڈیو سٹارٹ کرݨ دے پہلے میں تہاکوں اوں بندے دا تعارف کروا ݙیواں، جیڑھے بندے دا میں اپݨے یوٹیوب وچ نمبر ݙیوݨ چاہندا۔ اے ݙیہدے پئے وے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، ویلا منڈا، اے ایویں سمجھ یوٹیوب دی تریجھی ہستی ہے، تریجھی ہستی۔ ایندے 1 ملین سبسکرائبر کمپلیٹ تھی ڳئے ہن۔ اینکوں جیڑھا بھی ملݨ چاہندے، میں اپݨے یوٹیوب دے وچ ہی الفاظ دے وچ نمبر ݙیساں۔ جیڑھے بندے کوں اگر ضرورت ہووے نمبر، اے جیڑھا ہے نا، میݙی ویڈیو ݙیکھ کے نمبر کڈھ گھنسو۔ آپ لوگوں کو اندازہ ہوا کہ میں کتنا امیر ہوں؟ ٹھیک ہے نا؟ اور ہک خاص ڳالھ جیڑھی ہے، ٹھیک ہے نا، اے بھائی ویلا منڈا ہے، اینکوں بالکل نمبر تہاݙے کولوں واٹس ایپ دا ہے پیا، کال the number ایہو ہی ہے، ٹھیک ہے نا؟ اینکوں جیڑھا ہے نا، تساں بالکل اینکوں تنگ کئی قسم دا نہیں کرݨا، ٹھیک ہے نا؟ نمبر جیڑھا ݙینا پیا، تساں جیڑھا ایندے نال رابطہ رکھو، جیلے رابطہ تھی ڳیا، اوندے بعد جیڑھا ہے نا، تہاکوں آپے ریپلائی ݙیسی۔ ریپلائی ݙیوݨ دے باوجود اگر تہاکوں ویڈیو بݨاوݨی ہووے، کوئی قسم دی ٹک ٹاک the video بݨاوݨی ہووے، بالکل تہاݙے اتے آسان طریقہ ہے۔ اے ویلا منڈے بھائی the number ہی وے، لکھو، نوٹ آپ لوگوں کو اندازہ ہوا کہ میں کتنا امیر ہوں؟ کرو، 0334 8010572۔ اے بھائی the number ہی وے، اے نوٹ کر گھنو۔ انشاءاللہ اگر کوئی قسم دا کوئی مسئلہ آندا پیا ہووے، یوٹیوب دا یا کوئی ٹک ٹاک the, کوئی سوشل کمپنی دا، بالکل ایندے کولوں مسئلے دا حل ہوندے پیا۔ ونڄ کے ایندی پروفائل اچ ہݨ ونڄ میسج کرو، ہݨ ریپلائی کرو، بالکل تہاکوں آپے ریپلائی ݙیسی۔ باقی دوستاں دا سارے دا شکریہ تھی ڳیا۔ اگر میݙی ویڈیو تے نویں وے تے میݙی ویڈیو چنڳی لڳے تے میݙے چینل کوں سبسکرائب کرو، ساتھ میں گھنٹی کے نشان کوں دبانا نہ بھولیں۔ شکریہ۔